السلام عليكم. بونجور تو الموند. اليوم بغيت نتقاسم معكم واحد الوصفه منعشه، وصفه ديال شراب الفراوله. Alors aujourd'hui, je voudrais partager avec vous la recette maison de sirop de fraise ou sirop aux fraises. إلا عجبتكم الوصفه ما تنساوليش بتعليقكم ولايكاتكم، وانضموا معايا للقناه وفعلوا الجرس باش يوصلكم الجديد. Si vous avez aimé ou si vous allez aimer la recette, n'oubliez pas de liker la vidéo, de la partager entre amis et famille et de s'abonner à la chaîne, d'activer les notifications pour recevoir toutes nos nouveautés. بلا ما نطول عليكم غنخليكم مع هاد الوصفه اللي اكيد غتنال الاعجاب ديالكم وديال وليداتكم. Sans plus tarder, je vous laisse avec la recette que je suis sûre vous allez adorer, vous et vos enfants. باش غنصاوبوا هاد السيرو دو فريز ديالنا اولا شراب الفراوله وسيرو د الفراوله بحال السيرو اللي تيتباع في المحلات التجاريه واللي كنشريوه كنخلطوه مع الماء اولا مشروبات غازيه اولا كنخويوه فوق من اون كلاص. يعني تقريبا راه نفس السيرو اللي غنصاوبوه. غنحتاجو هنا انا خديت تقريبا 600 غرام ديال الفراوله اولا الفريز اللي بغيتها باش منين نحيد لها هاد الرويس ديالها غادي يبقى ليا تقريبا 500 غرام. غسلتها مزيان نشفتها وغادي نبدا نحيد لها هاد الرويس ديالها. غنحتاج 250 غرام ديال السكر سنيده وواحد الحامضه. Alors donc pour préparer mon sirop de fraises fait maison, je vais avoir besoin de à peu près 600 grammes de fraises que j'ai bien lavé et séché. En fait, je voudrais avoir à la fin à peu près 500 grammes ou plus ou moins 500 grammes de fraises après que je les aurai équeutées. J'aurai besoin également de 250 grammes de sucre semoule et d'un jus d'un demi-citron. بالنسبة للعصير الحامضة غنستعمل فقط العصير ديال نصف حامضة. اولا قبل كل شيء غناخذ واحد الكاسرول اولا طنجره اولا اللي تكون ثقيله، يعني ما تكونش من الطنجرات الخفاف. Donc je vais prendre une casserole ou un faitout ou une marmite à fond épais. وغادي نبدا نقي هذوك لي فريز ديالي اولا نحيد لهم القشره ديالهم اللي من الفوق. Donc je vais commencer à équeuter mes fraises et à les couper en deux. غادي نحيد لهم هذيك القشره اللي من الفوق اولا الرويس ديالهم ونقطعهم على جوج ونحطهم في هاد الكاسرول ديالي. من الاحسن تكون كاسرول عريضه، يعني ما تكونش شي وحده ضيقه. Voilà. De préférence alors votre casserole ou votre faitout qu'il soit large. ملي ساليت تقطع ديال الفريز ديالي كامل. alors dès que j'ai fini de couper toutes mes fraises غناخذ السكر اللي عندي وغادي نخويه على الفريز كله. donc je vais prendre mon sucre, je vais le verser par-dessus les fraises et je vais laisser reposer pendant toute la nuit au réfrigérateur. Si vous n'avez pas de temps, alors vous le laissez au minimum 2 heures. غادي نخوي السكر ديالي كامل على هاد الفريز. غادي نغطيه بواحد البلاستيك غذائي وغادي ندخل هاد الكاسرو ديالي للثلاجه ترتاح مده ديال الليله كامله. الا ما كانش عندكم الوقت تقدروا تخليوها ساعتين فقط، ولكن انا كنفضل ليله كامله. Donc voilà, je vais filmer et mettre au frigo pour toute la nuit. بالنسبه لطريقه التخزين او الاحتفاظ بهذا السيرو هذا، انا غنستعمل هاد القريعات هادو. الا كنتو باغيين تحتفظوا به تقريبا واحد الشهرين تحطوه في واحد البلاصه اللي ما تدخلهاش اشعه الشمس اولا الضوء وتكون بلاصه بارده.
غادي ضروري تستيريليزيو هاد القراعي، يا اما كتغليوهم مده 20 دقيقه في الماء سخون او غليان، او ديروهم في الفران على درجه حراره 125 درجه لمده ديال ربع ساعه تقريبا. الا كنتو غادي تستهلكوه في الاسبوعين فقط، يعني غادي تغسلوهم مزيان بالماء الطايب وغديروا فيهم السيرو ديالكم، تحطوهم في الثلاجه. بطبيعه الحال حتى اللي تكونوا احتفظتوا بهم في يعني ستيريليزي اون فوا او لا بمجرد انكم تفتحوا القرعه باش تستعملوها، كيبقى الاستعمال ديالها في ظرف ديال اسبوعين في الثلاجه. Alors pour conserver ce sirop, soit si vous voulez le consommer en fait dans les 2 semaines, vous le mettez dans des bouteilles stérilisées et vous le mettez au réfrigérateur. Sinon, si vous voulez le conserver pour une période encore plus longue, vous stérilisez vos bouteilles soit pendant 20 minutes à l'eau bouillante ou pendant 15 minutes dans un four à 125 degrés. Ensuite, vous remplissez vos bouteilles jusqu'en haut et vous les gardez dans un endroit frais à l'abri de la lumière. من مور ما دوز هاد الفريز ديالي مع السكر ليله في الثلاجه، هانتوما تيطلق بحال الماء. غادي نطحنو مزيان ونصفيه. Donc après que mes fraises ont passé toute une nuit avec le sucre au réfrigérateur, je vais bien mixer et je vais passer au chinois. ندير الخليط ديالي يتصفى. Je vais mettre mon mélange dans ma passoire, dans un tamis ou غادي نجيب سباتول باش نحاول نصفيه مزيان وكاع داك العصير يهبط ليا. Je vais me faire aider la spatule. Comme ça, je récupère tout le jus. غادي نعصر هاد النصف حاد النضال اللي عندي، نضيفها لهاد الخليط ديالي. Donc je vais presser un demi-citron. Je vais en extraire le jus et je vais l'ajouter à mes fraises. Je vais tout mettre sur feu fort et dès que ça va commencer, dès les premiers frémissements en fait, je vais baisser le feu et je vais laisser cuire 15 minutes. Donc on va faire chauffer à peu près 5 minutes jusqu'à frémissement. غادي نوضع الخليط ديالي اللي من بعد ما زدت له عصير الحامضه فوق النار تكون مجهده. غادي نخليه تقريبا يسخن واحد 5 دقائق. ملي غادي يبداو عندي الفقاعات، غنقص على العافيه وغنخليه يطيب 15 دقيقه تقريبا. وانا في نفس الوقت مره تنحرك، وفي نفس الوقت ملي كتطلع ديك الرغوه الفوق غادي نبدا نحيدها من هاد الخليط هادي. Donc pendant les 15 minutes en fait, je vais mélanger de temps en temps et aussi je vais retirer l'écume qui va se constituer. Donc voilà, dès les premiers frémissements, je vais baisser le feu. هير بدا الخليط ديالي شويه في الغليان، غنقص على العافيه وغادي نبدا نراقب الخليط ديالي دابا ما حتى تكون عندي ديك الرغوه، وانا كنحيدها وكنخليه يزيد مازال يطيب واحد 15 دقيقه
حتى ملي ندير السباتيو ديالي في وسط من الخليط وندير خط في الوسط ما يعاودوش يتلاقاو. دونك فوالا je vais mélanger de temps en temps tout en enlevant l'écume tout en retirant l'écume qui peut se constituer. Et aussi je vais cuire une quinzaine de minutes jusqu'à ce que je sens que le sirop commence à s'épaissir et qu'il nappe la cuillère. Voilà. تنجمع انا ديك الرغوه تنحيدها هنا au fur et à mesure je retire l'écume. Faites comme ce que vous faites pour la confiture. نفس الطريقه تقريبا ديال فاش كنصاوبوا لا كونفيتور كنحيدوا هذيك الرغوه من الفوق باش كنصايبوا المربى. هي دازت 15 دقيقه ديالي وهانتوما كيف كتلاحظوا السيلو ديالي ثقال. ردوا البال لانه ما حدو تيبرد وتيزيد يتقال اكثر، وردوا البال باش ما دوزولوش الطياب باش ما يرجعش على شكل بحال الكراميل يعني غيتحرق لكم. فوالا après les 15 minutes mon sirop il s'est épaissi et plus il va refroidir plus il va encore s'épaissir. Voilà, ça on fait le test. عندنا التست ديال الملعقه. Donc faites attention à ne pas trop le cuire pour ne pas risquer d'avoir plutôt un caramel qu'un sirop de fraise. Il ne me reste plus qu'à le mettre en bouteille, le laisser refroidir et bien sûr l'utiliser. ما بقى لي دابا غير نعمر القريعه ديالي ونخليه يبرد مزيان ومن بعد ندخلو للثلاجه ونبدا نستعملو. شفتوا اللون ديالو غزال رائع جدا. وصفتي اليوم انتهت، ما بقى لي غير نقول لكم تبقاو على خير. Ma recette d'aujourd'hui est terminée. Il ne me reste plus qu'à vous dire à très bientôt.